وتسريح Donc في عالم اخر كثير على les systèmes embarqués, les marques agricoles, في عالم شرحنا ما Il a présenté un très bon sujet qui a été المقال responsable. الموضوع تاعي هو système embarqué agricole. باش نبداو بالطير في انجلترا. Donc في انجلترا باش نفرقوا مليون microcontrôleur على كل ثلاثة اللي يقراو واللي عمرهم بين 12 و 13 سنة. Donc ما عادش كان تعرفوهم microcontrôleur. Donc يلا مليون باش نحطوهم gratuitement باش الثلاثة نتاعهم في عمر 12 سنة. السؤال يعني يتحدثوا علاش الثلاثة الكل باش يحكوا microcontrôleur وال microcontrôleur هذا يصنع في وسطه. Juste نشوفوا في ساعة في وسطه. Donc في 25 LED. Donc ال LED هي الضوء اللي يشعل نجم فيه couleur. Donc عندنا 25 LED نتحكم فيه. زوز deux boutons. علاش les boutons؟ تنجم نستعملها مثلا كي كارتا كانها manette de jeu. في capteur de mouvement. Capteur de mouvement يتكتب اي حاجة تتعدى الاحداث يخرج لك un signal. Boussole intégrée. في زاد Bluetooth. Donc هو باش تنجم انت تكومونيكي مع اي appareil اخرى بالبلوتوث، تنجم تكون l'appareil التليفون نتاعك، تكون l'ordinateur. وفيه des entrées sorties. هذا كله كما فصلت لكم مليون تلميذ ببلاش. علاش السؤال؟ Donc هذايا donc قبل علاش؟ شنو الحاجات اللي نجموا نعملوهم un microcontrôleur en général والا بال microcontrôleur اللي اسمه micro:bit؟ نجم مثلا نعملوا système، مثلا عندنا نحن دار فيها برشا اضواء، نعمل un système يتحكم فيه الضوء هذاك ندخل وقت. مثال نقول انا في النهار الاضواء الكل مسكرين، بعد مع المغرب الاضواء الكل يتحلوا، مع 10 تاع الليل ينقصوا الاضواء، مع نص الليل مثال الاضواء الكل يتفاوتوا. Donc الحكاية هذه الكل باش نردوها في système électronique باش تربط بال carte microcontrôleur والصغار باش يعملوا ال programmation تاعهم. Système اخر نجمو نعملوه مثلا système d'alarme incendie. عندي un capteur de température يقول لي مثلا اذا انا في ال programme نتاعي تقول اذا فاتت température 50 degrés, je vais déclencher une alarme. Donc voilà les systèmes d'irrigation. عندك مثلا انت نباتات مثلا في الدار، تحب انت كل par exemple جمعه ولا كل une période تسقيهم هذوما automatiquement. Voilà. اخر حاجة في les projets اللي نجم نعملوهم la robotique. En général اي روبوت نجم نشوفوه فيه au moins un microcontrôleur، برشا انواع microcontrôleur نشوفوه. Voilà. Donc هذوما en général شنو يصلحوا les microcontrôleurs. Donc ممكن توا اللي يعرف يعني ال microcontrôleur, en général ال microcontrôleur تقرا une spécialité تسمى la spécialité système embarqué, d'accord, ويقراها زاد في électronique. Donc c'est vraiment حاجة pointue en général, ومن بعيد تظهر اللي هي صعيبة و compliquée و très spécifique, mais في الحقيقة لا، التكنولوجيا قاعدة تمشي وتتطور وتمشي وتزداد بطريقة غريبة جدا. كيفاش؟ Donc في ال côté programmation، قبل كانت باش نبروغراميو ال microcontrôleur هذوما لازم نعرفوا ال syntaxe، وكل microcontrôleur عنده ال syntaxe نتاعو، تبقى انت تتعلم ايامات في ال syntaxe خصوصا انت programmer. مش هذه تحلت بال programmation par bloc اللي باش نشوفوها توا. بالنسبة لل côté électronique، قبل كانت ال électronique صعيبة relativement، توا ولاو les constructeurs يعملوا des chips حاضرين، معناها donc عندك قطعه directement تركبها في ال microcontrôleur، ما فما حتى côté électronique، juste تفهم انت القطعة هذيك شنو تعمل وتقرا documentation كيفاش تركب. في ال côté électronique سهل برشا. وعندك في ال côté mécanique، ما عرفتش كان سمعتوا به les imprimantes 3D, donc c'est le futur. Donc هذوما ال partie باش يعاونونا l'impression 3D، تعاوننا في ال côté mécanique. هذايا كله اللي تشوفوه ال composition تاع ثلاثة يخلينا اللي ال robotique اللي قبل كانت صعيبة على الاخر وحاجه يعني donc تاع spécialistes، توا باش تولي نتصور انا à la portée de tout le monde، معناها حتى عباد في ال collège ولا في ال lycée باش يولوا يصنعوا les robots تاعهم. Donc هذا باش نوصلوا له, donc c'est sûr. Voilà. Donc علاش انا يعني علاش الحكاية هذه انا راه صرت قرار في المدرسة كيما déjà في انجلترا بداوها، شفتوا 1 مليون، 1 مليون وصلت تعطيهم، c'est ماكش تلعب، معناها ماهيش expérience، هذه حاجة تاع بلاد كامل، c'est stratégie تاع بلاد كامل. Donc اول حاجه، اهم نقطة في الحكاية هذه، que ce soit الحكاية هذه والا Scratch، être producteur de la technologie. Donc احنا نحبوا التلميذ والا l'étudiant يكون منتج نتاع التكنولوجيا، مش juste مستهلك نتاع التكنولوجيا. Donc enseigner la programmation avec une interaction avec le monde. نتصور la majorité قريتوا ال programmation، بديتوا ال programmation بال Pascal. Malheureusement Pascal عندك interface كاملة وتكتب كود، وقبل ما توصل انت compiler بال programme نتاعك تتعدى بال analyse ascendante بعد algorithme، réellement انت ما تشوف حتى شيء يخدم. Alors في ال cas تاعنا، في ال méthode تاعنا، directement تعمل ال programme وتشوف ال résultat final. ال phase هذيك اللي يعني بين ال réalisation يعني تشوف النتيجة ضيقه على الاخر، donc التلميذ بيدو يعدي عليها جو. حاجة اخرى، فما interaction avec le monde réel. انت ال programme تاعك موجود على l'ordinateur باش تشوف ال résultat dans le monde réel، que ce soit moteur باش تخدمه والا روبو باش يتحرك والا des LED باش تتحكم فيه. Donc كل شيء visible على عينك، وكان فما حاجة ما خدمتش ماهيش تكون abstrait، directement انت directement باش تشوفها بعينك، فما un comportement اللي هو مش logique ولا يكون تقدر فيه، donc فما مشكله تخص في الكود تاعك. حاجة اخرى زاد مهمة في الحكاية هذه، كان حكيت بكري على ميكانيك، حكيت على électronique، حكيت على programmation. كان توا نشوف مثلا في ال système éducatif تاعنا في تونس، نلقاو اللي يعني كل واحد relativement spécialisé في un secteur. جماعة الميكانيك ما يفهم كان في الميكانيك، جماعة ال électronique ما يفهم كان في ال électronique، وجماعه l'informatique كيف كيف. تشد واحد électronique تقول له تنجمش تعمل لي application Android مثلا ولا اي système، تقول لك لا هذه خطير. تمشي لواحد électronique تقول له تنجمش تصنع لي un robot يعمل fonction telle، يقول لك لا هذه شوف جماعة الميكانيك. Donc عندنا مشكلة في ال système اللي العباد حتى في، donc c'est une barrière، حتى في مخها تقول لك لا انا je suis spécialisé في هذيك، donc بالنسبة لنا بقية كل خاطئين. نحن باش نوصلوا نعلموهم donc ال système embarqué في المدرسة اللي هو صغير، نحبوا نحن ال barrière هذيك. نحب بالنسبة للتلميذ c'est la technologie، mécanique، électronique، embarqué، web، ما يهمكش فيها، c'est la logique، juste خمم وانت واش تحب تعمل وتعلم وتوصل للنتيجة اللي تحب تعملها. حاجة اخرى مهمة برشا، donc في les systèmes donc embarqués تعمل interaction مع ال monde réel، انت تتعلم في ال programmation وفي نفس الوقت قاعد تعدي في شغل. حاجة اخرى، donc réaliser des projets qui ont un sens pour l'environnement، pour la société. هذه نقطة مهمه. علاش؟ انتم مثلا كي تكتب باسكال، تكتب مثلا جيت تسال تلميذ في الباك تقول له شنو باسكال، تقول لك créer un tableau. La majorité تاع التلاميذ في Pascal c'est créer un tableau. Alors ال programmation ماهيش هذيك، معناها vraiment ال programmation راهي مفهومه على الاخر، راهي فيها برشا برشا حاجات، واللي هو يشوف مثلا ال commande تاع الروبو ولا يعمل application ولا اي حاجة عندها علاقة les nouveaux outils تاع ال programmation، يولي يتشجع اكثر، يولي يفهم tout ce qui est technologie في ال programmation. Voilà. توا حكينا على en général على ال système embarqué، شفنا في انجلترا كيفاش عندهم الكارت تاعهم يحبوا يبيعوها. نحن disons انا الكارت اللي نفضلها c'est la carte Arduino. Donc نشوفوا des modèles تاع carte Arduino. شنو الحاجة الباهيه في ال carte Arduino؟ اللي هي c'est un hardware open source. معناها hardware open source معناها اي عبد نجم يشوف les schémas نتاعها كيفاش الكارت هذه يخدم، يهبطهم في الانترنت يبدل فيهم. النتيجة نتاع ان الكارت هذه open source انها كارت موجودة يعني بانواع برشا primo، وال logiciel اللي يخدم الكارت هذه زاد موجود معاه برشا معناها امكانيات، d'accord. فما communauté وراها ال partie ال hardware، انها تدعم في ال côté hardware وفي ال côté logiciel. معناها انت باش تسال مثلا تبلوكي في l'Arduino، en général تلقى شكون يعاون، d'accord. وحاجه باهيه زاد اللي نحن تو في ال communauté open source، نتصور حتى اي débutant تاع Arduino حتى اللي نجم يمشي لاي club تقول له السلام نحب نتعلم Arduino ويتعلم. Voilà، donc ال carte Arduino هذه شنو تخليك تعمل؟ عندك كيما micro:bit، donc عندك des entrées et des sorties وتنجم انت programmer. Donc ال plus نتاعي انا علاش جيت، كيما فسرت لكم في العادة ال programmation تاع. Arduino تصير بال l'IDE Arduino، لازم تكتب des instructions، du code، كتيبه، لازم تعرف syntaxe، donc تتعلم syntaxe، تتعلم ال logique نتاع ال langage. لازمك بعد باش تكتب الكود تاعك لازم تصور. الحكاية هذه بالنسبة les informaticiens، les non informaticiens، ديما تعب. donc ديما l'étudiant باش يعدي phase باهيه من حياته يتعلم في ال syntaxe. المشكلة ان ال syntaxe ساعة ساعة تستحقوا، مثلا ال langue par exemple تستحقوا مرة ولا مرتين زي معناها ما عادش تستحقوا ال syntaxe. donc ال phase هذيك تاع l'apprentissage، انك تتعلم في ال C تاع Arduino، انا نعتبرها وقت ضايع من حياتي. Donc هذه l'idée. Donc l'Arduino Enhanced شنو هو؟ C'est de la programmation par bloc، très simple، تكتب les codes juste، كل bloc عنده une fonction، وانت تركب les blocs على بعضهم باش توصل للنتيجة اللي انت حاسب بها. نجم نأكد لكم اللي اي انسان نجم يبروغراميها. جربناها l'expérience هذه حتى مع الصغار، ومش Scratch كيف Scratch كذا. donc جربناها مع الصغار ويوصلوا صغار في عمرهم 10 سنين، 11 سنه، يبروغرامي un robot كيما الكبار، معناها facilement، عادي جدا، ماهيش science-fiction. Donc basé sur Blockly، هذا Blockly بالنسبة les informaticiens لازم حكاية كامله، juste قيدوا les informaticiens. Blockly c'est un outil عملته Google pour la génération de code. عملت l'outil هذا، donc طورت plutôt، donc ورجعت multilingue، arabe، français، anglais، ونركز على العربي. علاش العربي؟ نحب التلامذه الصغار تاعنا التوانسة اللي يتكلموا بالعربي في عمر تاع 9 سنين و10 سنين ينجم يبروغرامي Arduino باللغة نتاعو. ممكن انتم في niveau supérieur ما فيكش فيه l'handicap نتاعهم، mais راه بالنسبة للصغار، انت تتعامل مع الصغار، تتعامل باللغة اللي هو يتحكم فيها، و donc pratiquement باش تخدم معاه بالعربي. voilà، donc ما عندكش حتى syntaxe باش تحفظوا، عندك les blocs موجودين، وانت directement تقرا ال bloc، تفهم ال principe fonctionnalité تاعو، وتبدا تبروغرامي على هذا. حاجة اخرى، عندنا la possibilité de voir le code. هذه c'est fonctionnalité intéressante، جربتها حتى مع الصغار، هو générer ال code. مثلا التلميذ في الاول ركب ال programme تاعو، d'accord، ينجم يشوف الكود. فما تلامذه وقت اللي هو عنده مثلا مشكلة في الكود نتاعو ولا يحب يطور، ما يحبش يرجع لل code، directement يشوف الكود تاع بيو كيفاش مكتوب ويبدل فيه، ما عادش يرجع donc les blocs. وهكاك انا نشوف فيهم التلامذه، انا تصورت اللي فما ces difficultés اللي هو باش يشوف الكود، في الحقيقة التلامذه عادي جدا، وريه الكود يبدا يحاول هكا يتركز بين الفرين، ومن بعد يوصل يلقى l'instruction اللي هو لازم يبدلها. فما حتى صغار اليوم جربتها في ال primaire، معناها هو 11 سنه، وصل يبدل directement ال code من غير هو اول مره، اول expérience مع. Voilà، donc l'objectif هو في الاخر نتاع les outils هذوما، الهدف هو ان تركز في ال réalisation تاع ال projet مش في l'apprentissage. donc وقتك disons تعدي في خدمة ال projet. هذه هي l'interface تاعو. donc كيما تشوفوا هنا عندنا quatre blocs، donc juste تركب كيما ليغو بالضبط. على الشمال، على اليسار، على اليمين plutôt، عندكم les trois langues، français، anglais، عربي، وعندكم bouton rouge في الوسط. donc هذاك يخليك الدور نتاعك تدرس ال IDE تاع Arduino، تعمل ال compilation تاعك وتصبوا في ال Arduino. Voilà، مثلا هذا un autre exemple. Donc عندي في الاول هي juste disons pour les informaticiens، عندي une variable entière، حطيت في الاول déclarée لي zéro، عملت une lecture analogique على ال port A0. اش معناها lecture analogique؟ هذه تعطيني اما عدد بين 0 وبين 1023. وبعد قلت اذا جاتني A numérique هذايا، donc numérique اما 0 ولا 1. Donc قلت اذا جاتني ال variable هذيك فيها 1، نخدم servomoteur في un sens، sinon نخدم في ال sens الاخر. D'accord، c'est un exemple. شفتوا هذايا à réaliser، c'est très simple. اذا انت باش تعملوا بالكود لازمك vraiment تعرف برشا حاجات، بما فيهم مثلا ال bibliothèque تاع servomoteur. هذه تصويره يعني تعجبني برشا. علاش؟ الطفل هذا عمره 8 سنين، كيما تشوفوا يبروغرامي في روبو بالطريقة اللي انتم شفتوها. Donc ال robot كيما شفناه بكري، série من الروبوت. Donc حاول باش يخدموا على اليمين، يدور على اليسار، عمره 8 سنين ويستعمل في l'outil اللي انا عملته. Donc وقت اللي شفت السيد هذايا، donc انا فرحت برشا، قلت c'est bon، donc الخدمة نتاعنا يعني الصغار اللي كيف هو، وان شاء الله نوصلوا لاكثر صغار يبروغراميو des robots، يبروغراميو Arduino. هذا هو يعني donc bloc Arduino c'est open source، donc هذاك تابوه على SourceForge، bloc Arduino enhanced، خاطر فما ال version الاصلانيه bloc Arduino، انا سميتها ال version تاعي enhanced، معناها متطورة. فما Scratch for Arduino، page تاعي Code Club Tunisia، عندي chaîne YouTube juste بالاسم عادل كسار، voilà، وعندكم ايميل. Juste هكا parenthèse في الاخر، ان شاء الله ما نكونش طولت عليكم. Bon، فما برشا des clubs، فما برشا عباد actifs هو في حياته. قلت tiens، والله هذه حاجة très intéressante. انا ما كانش عندي فرصة باش نتعلم l'Arduino كان في ال faculté، mais نحب الصغار اللي في ال primaire في تونس ولا في ال collège اللي يتعلموا، ما يسالش، انا ما جاتنيش فرصه، mais نحب الصغار هكاك. Donc بسيطة العمليه. انا وبركم برشا معلمين ولا اساتذة اللي يحبكم انتم les clubs تجوهم. Donc خذوا ال initiative، اسالوا، قولوا لهم الاساتذة والمعلمين اللي تعرفوهم، مش انا نعمل un club ولا يعني نعمل حتى des ateliers، deux trois ateliers تاع initiation robotique ولا Arduino. Les outils، العبد لله باش نعطيكم les outils وال démarches، ونحاولوا ننشروها بشوية بشويه، معناها الثقافة هذه معناها نفرضوها بين الطرفين، تولي يبقى طريقه carte Arduino الطفل الصغير سواء في المزارع ولا في البيت بتاعي، ناسي هذه نعرفها وراني بروغراميتها مرة ونعرف شو معناها ال programmation بتاعها، وهكاك بشوية بشوية niveau يحكوا معناها مع العباد الكل. و voilà، donc تبداو يطلبوا صغيرات من اليوم صغار، donc وقت اللي يكبروا automatiquement يعملوا ننظموا.